هی دنگی نیزه بیاری بونه او گل آمایی گرولا خیلی خیلی من چه موجه بوندو بنده خیلی خیلی چنا چنه گا پینه دی خوبی چنا میدازو دیم کابه چنا میسویرونه اینی جون نگوله خوی بیده پاره چنا ساره نگا سوله نیجین للا سسا پامیره نگا روی جیوه چنا سیما نینا پاوینچه نگا لوره مشیره پیسی ادسانوی میایی شیره اوما تیوی رو لپٹاپ کمپیوٹر با اینی جون نگا چنا اینگو تیوی لاچی لے شی جاره یا کونائی تھوڑا راؤن لاچی را جاره بوبوا پائی می اپیئن این اکوا لے کوا پائی ماره اری ٹھے گا نکوا ما این پا باره چنا گا شی جانگا تتا این ما میازون نگی را با این یہ چھانے ما تمام میا شی بینوی پاو باره نویادی میا سانی یاین چاره چھین یعنی گین میا کھینے لانشا وارا چنا دبا جا باره ماؤنڈ میو ٹاؤن بہ چا رے اری ما چنو نگے رابا چنو افی نے افو یے اوگوری گا اری ما شی بارے نٹھاؤں سکھنے اوگس لارے چا رو نما سٹٹ رے چنو این شی بائی نے گو وین لا بارے این نے شی دمیا لو آلوں گو چیزان مو یوا دلو تنہ پی بی ماؤنڈ ہو لائی بارے اخو چنو این بلو اچھی نے یاو نے بھی لے می زیا اتی اسات دوے سرا مشی رو بابو دائی میں چنو پائن دمیا این چھا میری آلوں پیسی کھا میں سرا رو دے جا بارے کانور کہانی